یقین کنے یک کسانکیں قصہ کہ نادریں پہ شمارا مبارکیں ماہ رمضان چہ پیسر۔ رمضان مبارکیں ماہ و شمارا مراد با، رمضان ماہ شمے چھٹی ایں۔ بلے رمضان ءَ چہ رند من پدا کایاں شمئے کانپولانی دروازگانی ٹوکگا۔ یقین کنے تاکہ من زندگاں شمئے کانپولانی دروازگانی ٹوکگا بند نہ کناں تاکہ شما وابا بست مکنے۔ قصہ اے وڑے کہ یک روچے میر چاکو، میر تپنگ، میر کارچ، میر زہم و تپر وت مہ وتا درا دوچتاں، جنگا اتاں کہ کجام میر زیادہ درد و زخم دا مارا۔ یقین کنے، بلے میر للک، بزاں میر زبان یک کرا نشتگا، اشاں چارگا و کندگا۔ کندتے گوشتی، یقین کنے، بیچارگاں، سجیں کارانی زوال کنوک و منا، سجینا چہ زیادہ درد و زخم دوک و منا، شما درا دوچ جنگا وت مہ وتا بیچارگاں۔ یقین کنے راستی گوشتی، اگاں ما وتی للکا بزاں وتی زبانا پہ غلطیں کارانی واسطہ استعمال مکنیں، گڑا ای میر تپنگ، میر کاچ، میر زہم وت مہ وتا جنگ کت نکناں و مارا درد و زخم ہوں دات نکناں۔ یقین کنے ہدایا، پہ ہدایا چارے وتی للکا پہ شریں کار، شیرکنیں گپ و گپتارانی واسطہ استعمال بکنے منی براتاں۔ پرچا کہ مئے گو شمئے ہمے شومیں للکیں چہ میر کارچا، چہ میر تپنگا و میر زہما گیش درد و زخم دا مارا۔ یک برے پدا ہمے شومیں للک ءِ جنگ بنگیج کنگ بیتگ فیس بک تہا، سنگرتگیں آپ تہا ڈوکے چگل دیگ بیتگ و آپ لرد کنگ بیتگ۔ وتی زبان ءَ، وتی قلم ءَ پہ وتی براتانی ہور کنگ ءَ، وتی براتانی تپاک کنگ ءَ، وتی براتاں یک دست، یک جاہ و یک مشت کنگ ءِ واسطہ استعمال بکنے منی براتاں، یقین کنے۔ وتی چاگرد ءِ ہرچ ہما سلکاریاں شر کنگ ءِ واسطہ وتی زبان ءَ استعمال بکنے منی براتاں۔ وتی علاقہ ءِ مسئلہ و اڑ و جنجالانی حل کنگ ءِ واسطہ وتی زبان ءَ استعمال بکنے منی براتاں۔ وتی ورنایاں نوکیں راہے پیش دارگ ءِ واسطہ، حق ءِ ہمراہداری کنگ ءِ واسطہ استعمال بکنے منی براتاں۔ وتی بیماراں، وتی لاچاریں گریبیں مات و گوہارانی مدد و کمک کنگ ءِ واسطہ، آہانی دردانی کم کنگ ءِ واسطہ وتی زبان ءَ استعمال بکنے منی براتاں۔ یقین کنے نہ کہ وتی براتانی پادانی کشگ ءِ واسطہ، زاہ و بد کنگ ءِ واسطہ، وتی براتاں چہ وتا دلرنج، دلکار و وتی براتاں چہ وتا دیر کنگ ءِ واسطہ وتی شومیں للک ءَ استعمال مکنے۔ رمضان مبارکیں ماہ پیداکیں، شمارا مبارک با، وتی گریبیں کس و وارثاں، وتی ہمساہگانی حیالداری ءَ بکنے۔ رمضان ماہ وتی گریباں بے حال مکنے، ہرچی ورے شاں بدیے گوں، اللہ میارے، یقین کنے۔ اس سے مزید اچھی اچھی ویڈیوز دیکھنے کے لیے ہمارا چینل مراگش بولان FM 11 کراچی کو سبسکرائب کریں اور ساتھ میں دی گئی بیل آئیکن کا بٹن بھی دبائیں۔ Thanks for watching.